ݙدھ وکݨ پیا ونڄے کروڑ پکے۔ اللہ ورائے والے کول کھڑا پاݨی۔ پاݨی ݙدھ کوں آکھݨ لڳا، میں ݙسیندا پیا اساں رسول رسول کیوں کریندے، محمد محمد کیوں کریندے، اے ݙسیندا پیا۔ پاݨی پیا آہدے ݙدھ کوں، توجہ بھائی۔ پاݨی ݙدھ کوں پیا آہدے، کاکا میکوں تاں رلے رلا چا۔ میکوں رلا کے۔ ݙدھ آکھیا کیوں؟ میں تیکوں کیوں رلاواں؟ پاݨی ہتھ ٻدھ تے آکھیا، رنج نہ تھی، تیݙا مل ہے، میں غریب دا مل کائنی، توں رلیسیں میݙا مل پئے ویسی، بس ڳالھ تے ہی۔ نہیں تیکوں سمجھ نہیں آئی، نہ تاں سبحان اللہ اچی ہووے ہا۔ میݙا تاں مل کائنی، اگر تیں میکوں رلایا چا نا ݙدھا، میݙا مل پئے ویسی۔ اگر ݙدھ چ ہئی وسعت قلبی، وسعت ظرفی، اوں آکھیا، آ وے یار، پاݨی کیا یاد کریسی۔ جیلے پاݨی وچ ڳیا نا رل، ہݨ ݙدھ پیا آہدے، تیݙے اتے اپݨا رنگ چڑھاواں چا؟ آکھیں تاں تیݙے اتے اپݨا رنگ چڑھاواں؟ ہاں، اوں آکھیا چڑھا۔ توجہ ہے؟ ول سارا چٹا تھی ڳیا، پتہ نہ لڳے پاݨی کتھے تے کھیر کتھے، کھیر رنگ چا چڑھایا پاݨی تے۔ جیلے رنگ چڑھ ڳیا نا، مارکا غور ہے، کروڑ پکے ہوٹل تے ونڄ رکھے نے، ڈبہ کھولے نے، چٹا چٹا رنگ آ، ہوٹل والا آکھے 45 روپیز 1 کلو، ٹھوکا 45 روپے کلو چا گھنو۔ کھیر والے آکھیا مزہ بݨ ڳیا، پاݨی دا ہی 45، کھیر دا ہی 45۔ ٻئی ݙیہاڑ 5 کلو کھیر دا ڈبہ بھریس انج، تے پاݨی دا انج ونڄ رکھیس۔ ہوٹل والے کھولے، کھیر پیا، اوں آکھیا 45 روپے کلو چا گھنو۔ پاݨی دا ڈبہ کھولیس، آکھے پچھاں چا ونڄو۔ آکھے کیوں؟ آکھے پاݨی دے کوئی پیسے ہوندن؟ آکھے کل نہ ݙتے ہانی؟ آکھے کل تاں کہیں دے دامن لڳا ودا، کہیں دا رنگیا ودا۔ سبحان اللہ یار۔ کل قیمت ایویں نہ پئے ڳئی ہئی۔ کہیں دا دامن لڳا ہویا، کہیں دا رنگیا ہویا۔ کل ایندی قیمت پئے ڳئی ہئی، پاݨی دی کہیں قیمت ہے؟ چا ونڄ ایکوں پچھاں۔ ہوٹل والے کھیر جیڑھا پاݨی رلیا ہویا چا تے سٹیس کڑاہی، حاجی صاحب۔ تلے لائیس بھا۔ جیلے بھا بھڑکݨ لڳی ہے نا، پاݨی پیا آہدے کھیر کوں، تیں میݙا ساتھ ݙتے، میکوں دامن لائی، اے بھا پیا لیندے، ہݨ توں نندر کر، سڑساں میں۔ کون سݨے تقریراں تے کون کرے تقریر؟ ہݨ توں آرام کر، نندر کر، میں سڑساں۔ آ لڳے تلے بھا، پاݨی سڑدا سڑدا جیلے سڑ ڳئے نا، نیندر اکھڑی ہے کھیر دی، جاڳ تھئی ہے، ݙٹھس جیڑھا میݙے دامن لڳا ودا، او تاں کائنی۔ سبحان اللہ the what اچی کر تھوڑی جئی۔ کلو خون مولوی دا سکے تاں پا پا تیݙا ہی سکے، گھروں بھڄ پونے اڳاں تیݙے کولوں سبحان اللہ ہی نہیں اکھیندی۔ ایݙو ہتھ مارے کھیر، قبلہ ایݙو ہتھ مارے، او کیݙے ڳیا جیڑھا میݙا دامن لڳا ودا ہا، جیں میݙا آسرا پکڑیا؟ پتہ لڳے جو ساڑ گھتے ہیں۔ کھیر کوں کاوڑ آئی ہے، ابھریا ہے۔ ہائے ہائے، جیلے کنارے تے آئے نا کھیر والے، ہوٹل والے ہتھ ٻدھن، ہائیں سئیں بھا تلوں چھکاں، بھا تلوں چھکاں؟ کھیر آکھے کائنا، بھا نہ چھک، میکوں تاں او ملا نا جیڑھا میݙے دامن لڳا ودا۔ حاضر کر جیڑھا میݙا آسرا چکی ودا۔ ہݨ ہوٹل والے بھرے گلاس پاݨی دا، آہدے اے گھنو سئیں۔ اے گھنو، ٻرکیندا ٻیٹھے۔ جیلے پاݨی پورا تھی ڳئے نا، تے ݙدھ ٻہہ ریہے۔ میں قبلہ راضی تھی ڳئے وے؟ فرمانے گیلانی صاحب، ایویں راضی نہیں میں تھیا۔ جیکوں دامن لایا ہم، با وفا ہاں، او ونڄ پیا ہا بھا اچ، جے تئیں برآمد نہیں میں کرایا، او تئیں آرام نہیں میں کیتا۔ رومی آہدن محمد دا دامن پکڑ، اگر گناہ کر کے دوزخ اچ ونڄ پیوں، جب تک تیکوں محمد برآمد کرا کے جنت۔ اللہ اکبر۔